ماں شاعری ءَ لبزانی بستار ءُ ارزشت۔ نبشتہ انیس ناگی۔ بلوچی بدل واحد بزدار۔ شعر ءِ ایراد ءُ سساساچ ءِ تہا چہ لبزانی کارمرز کنگ ءِ بستار ءُ ارزشت ءَ کس انکار کرت نہ کنت۔ شعر ءِ وانگ ءُ زانگ ءِ وہدا اشکنوک ءُ ایرادگر چہ لبزانی مدد ءُ کمک ءَ گوں شاعر ءِ مقصد ءُ مراد ءُ آئی ءِ پنیاتی تب ءُ چاڑ ءَ سہی ءُ سرپد بیت۔ شاعری ایوک ءَ لبزانی امبار ءُ جوانی ءِ نام نہ انت، بلکنا اے ہاسیں وڑ ءُ پیمے ءَ گوں لبزانی رد ءُ بند ءُ گنڈ ءُ سنڈ ءِ نام انت۔ چہ لبزانی مدد ءُ کمک ءَ شاعر وتی مارشت ءُ ہیال ءُ لیکہاناں وڑ وڑیں دروشم ءُ گوناپاں بکشیت۔ آ نادیتگیں بزاں غیر مرئی ءُ ہشک ءُ ہورکیں شیاناں دیدانکیں ءُ ساوانیں شیانی صورت ءَ دیما کاریت۔ لبزانی باروا اے گوشگ کہ اے چہ مانہاں جتا وتی وجودے دارنت، راست نہ انت۔ رودرکپتی ایراد ءِ تہا ابن رشیق ءُ چریشی اثر زرتگیں شبلی وتی ہیالاں درشان کنان ءَ گوشیت کہ لبز ءُ بزانت ءِ تہا ہما رشتگ ءُ سیادی انت چو کہ سوت ءُ زیمر ءِ پر وتی سیادی انت۔ ابن رشیق لبز ءَ را جند ءُ مانہا آئی ءِ ارواہ لیکیت، بلے اے پرک ءُ تپاوت راست نہ انت، پرچے کہ شاعر لبزاں سوج ءُ بچاریت ءُ شعر ءِ جوڑشت ءِ وہد ءَ شاعر ءِ دماگ ءِ اندر ءَ چشیں ہچ پرک ءُ تپاوتے نہ بیت۔ آ شاعرانہ زانتکاری ءُ تجربت ءَ گوں لبزاں را جوانیں وڑ ءُ رہبندے ءَ ٹاہینیت ءُ رد ءُ بند دنت۔ آئی ءِ گورا لبز چڑ ءُ درانگازی ءُ تالانی ءِ وسیلگ نہ بنت، بلکنا وتی یک تجربت ءُ زانتکاری ءِ صورت ءَ دیما کاینت۔ بندرا لبز تجربت ءُ مارشت ءُ باہندانی نام انت۔ اردو ءِ گیشتر کوہنیں شاعراں لبز ءَ را چہ مانہاں جتا ءُ گستا داران ءَ چڑ ءُ لبزانی بندش ءَ را شاعرانہ ازمکاری ءِ کار ءُ کردے زانتگ ات۔ چوش کہ آتش ءِ شعر انت، بندش الفاظ کے جڑنے سے نگوں کے کم نہیں، شاعری بھی کام ہے آتش مرصع ساز کا۔ بلے غالب چو کہ لبزانی مانا ءُ بزانت ءَ گوں پجی ءَ ایشی ءِ قدر ءُ کیلواں سہی ءُ سرپد ات، پمیشکا لبز ءِ باروا آئی ءِ ہیال ءُ نگاہ نوکتر گندگ بیت۔ گنجینۂ معانی کا طلسم اس کو سمجھیے، جو لفظ کے غالب میرے اشعار میں آویں۔ غالب لبز ءَ را مانہانی ہزانگ گوشان ءَ ہر لبز ءَ را تجربتے زانت۔ شاعری ءِ تہا لبزانی کماہگ ءِ ڈول ءُ بھیر چہ لس گپ ءُ گالوارانی نسبت ءَ جتا ءُ گستا گندگ بیت۔ ہمروچی زند ءِ تہا لبز ءَ را لس لوٹ ءُ گزرانی درشانی ءُ بستگیں ءُ ٹکیں مانہانی ہوالگاں گوں کارمرز کنگ بیت۔ بلے شاعری ءِ تہا لبز ءِ کماہگ تاثراتی ءُ تصوراتی، ریپرزنٹیشنل بیت۔ شاعری ءِ تہا لبزانی وجود ءُ پہنات پراہ ءُ شاہگان بیت۔ آ وتی بستگیں ءُ نثر بریں بزاں سراوریں مانا ءُ مقصداں چہ بید نوکیں ءُ تل ءُ توکیں ماناہاں کارمرز بنت۔ شاعر لبز ءَ را چڑ ءُ چیز ءُ مارشتانی گوناپ ءُ دروشم ءِ پیش دارگ ءِ ہاترا کارمرز نہ کنت، بلکنا آ چیز ءُ مارشتانی ہاسیتاں دا شون داریت۔ اے وڑا لبز ءِ پہنات ءُ مانہانی تہا ہم پراہمانی ءُ شاہگانی ودی کنت۔ بندرا شعر ءِ تہا لبزانی مانا چرائی ءِ شم ءُ شینکا پیدا بنت۔ ہمروچی زند ءِ تہا لبز ءِ شم ءُ شینک داں مزنیں حدے ءَ نشان بر ءُ متعین بنت۔ بلے شعر ءِ سسا ساچی کرد ءِ تہا شاعر ایشی ءِ دروشماں پہک ءَ بدل کنت۔ شاعر ءِ تہا لبز ءِ جوانیں کارمرزی ءِ بنی ءُ بندری وسیلگ شاعر ءِ سسا ساچی صلاحیتانی ءُ زبان ءِ پوہی ءُ استادی ءِ سرا بیت۔ اگاں لبزاناں تجربت ءُ زانتکاری ءِ برہلاپ چڑ ءُ درشانی ءُ درانگازی ءِ وسیلگ لیکیت، گڑا آئی ءِ لبزانی کماہگ ناسرجم ءُ سربری بزاں سطحی بیت۔ دومی لبزانی تہا چوش گوشگ بیت کہ یک ہنرمندیں ءُ زبان ءِ استادیں شاعرے مانا ءُ بزانتانی توک ءُ تلاں اے وڑا پدرا کنت کہ لبزانی بالاد ءُ گوناپ ءُ ایشی وڑ وڑیں صورت ءُ دروشماں گوں ہور ایشی مارشتی سیم ءُ سنداں ہم سہرا کنت۔ شعر ءِ وانگ ءُ زانگ ءِ وہد ءَ لبزانی دری زیبائی ءُ سربری صورت ءَ چہ زیات آئی ءِ ابدینیں ءُ چیر اندری مانا ءُ بزانت مزنیں بستار ءُ ارزشتی ءِ واہند بنت۔ ایشی ءِ مانا ءُ بزانتانی سہی ءُ سرپد بیگ ءِ ہاترا مزنیں جہد ءُ زیارے پکار انت۔ شہ مانا ءُ بزانت ءِ ہمے سطح ءَ شاعر ءِ لیکہ ءُ ہیالانی گڑ منجیں دروشم گوں تچکیں صورت ءَ گندگ ءُ چکاسگ بنت۔ شعر ءِ تہا لبزانی کماہگ ءَ گوں شاعر ءِ باہندی زانتکاری ءُ ازمکاری اندازگ جنگ بیت۔ شعر ءِ تہا لبزانی گچینکاری ءُ ردوبندی ءِ مسئلہ بندرا تجربت ءِ گچینکاری ءِ مسئلہ ءِ۔ لبزانی سرا شاعر ءِ باہندی سوگوئی ءُ لبزانی الکاپیں ردوبند شاعر ءِ زانتکاری ءُ استادی ءَ سہرا کنت۔ اگاں لبزانی سرا شاعر ءِ دست سوگو مہ بیت، گڑا آئی ءِ تجربت یک پیمی ءِ رندگیری بیت۔ بزاں آئی ءَ روایتی سوج ءُ درانگازی ءَ را ذاتی تجربت ءِ جوڑینگ ءَ را ابید رندگیری ءُ چمبوٹی ءِ وڑا وتی کت۔ ایشی ءِ برہلاپ یک ازمکار ءُ کتکاریں شاعرے رواج گپتگیں باہندی کالباناں بدل کنگ ءِ جہد کنت ءُ نوک نوکیں راہانی درگیجگ ءِ کوشست کنت۔ شاعر ءِ چوشیں جہد ءُ کوشست چرائی ءِ لبزانی شم ءُ شینکاں ءُ لبزانی پر وتی سیادی ءِ وسیلگ ءَ گوں دیما کاہنت۔ شعر ءِ تہا لبزی ہیلکاری ءِ ہنر شاعر ءِ ازمی استادی ءُ کسبکاری ءَ سہرا کنت کہ شاعر داں چہ حد ءَ لبزانی وڑ وڑیں بستاراں بزاں حیثیتاں سہی ءُ سرپد انت۔ اگاں شاعر لبزانی وڑ وڑیں تک ءُ پہناتاں ءُ جتا جتائیں بستاراں بزاں حیثیتاناں کارا بیاریت، گڑا آ نہ ایوکا وتی سسا ساچی تجربت ءِ بزانت ءِ تہا گیشی آورت کنت، بلکیں آئی ءِ تہا زبان ءِ یک گٹیں ءُ تچکیں صورتے داں پیدا کت کنت۔ بیان ءِ غٹی ءُ تچکی تجربت ءِ یکوئی ءُ پہتگی ءَ سہرا کنت۔ شعر ءِ تہا لبزانی کسانیں بدلی ءُ سدلی ءَ گوں تجربت ءِ مانا ءُ بزانت بدل بنت۔ لبزانی بنکرگ بزاں زیر ءُ بم ءُ بند ءُ بوج نہ ایوکا شاعر ءِ تجربت ءُ زانتکاری ءِ پر وتی سیادی ءَ پیش دارنت، بلکیں لبز تجربت ءِ درشانی جاہگیری ءَ گوں پجی ءَ تجربت ءِ حدبندی ہم کننت۔ شعر ءِ جوڑشتی کرد ءِ تہا شاعر ءِ مارشت، تجربت ءُ امیجز یک ناسرجمیں ءُ بے راہبندیں صورتے ءَ بنت۔ ہردیں کہ شاعر اشاناں لبزانی دروشم ءُ گوناپے بکشائیت، گڑا ایشی ءِ تجربت ءِ کتکاری پدرائیں رنگے ءَ گوں دیما کیت۔ لبزاناں مارشت ءُ باہند ءِ گوناپ ٹاہینگ ءَ گوں ایشی ءِ کار ءُ کرد دو سر بیت۔ چہ ہمے لبزانی وسیلگ ءَ شاعری اندری تجربت ءُ دری دنیا ءِ درنیاما یک سیادی ءُ رابطگے ودی بیت۔ لبز اگاں یک سندے ءَ شاعر ءِ تجربت ءِ زبان ٹہیت تو دومی نیمگ ءَ آ دودمانی معاشرتی راستی ءِ وڑا شاعر ءِ تجربت ءُ زانتکاری ءَ را دومی گام پجارینگ ءُ رسائینگ ءِ وسیلگ ہم بیت۔ شریں ءُ استادیں شاعر ءِ ہاترا الم انت کہ آئی ءِ گورا لبزانی مزنیں مڈی ءُ ہزانگے بہ بیت، بلے ہمے ہزانگ ءُ مڈی ءِ شرتریں کارمرزی اولی شرط انت۔ چیا کہ شاعری ءِ مراد ءُ مقصد چڑو لبزانی کماہگ نہ انت، بلکیں باہندی تجربت ءِ جوڑشت دست انت۔ شاعر ءِ گورا لبزانی امبار ءُ مڈی دو صورت ءَ مچ بنت۔ یکے کہ شاعر لبزانی یک مزنیں بہر ءُ ونڈے دودمانی میراث ءِ صورت ءَ وتی کنت، بزاں لبز ءُ آیانی گالبند، بزاں تراکیب ءِ آ مڈی ءُ مچی کہ امروچی زند ءِ لس گپ ءُ گالوار انت کہ آیانی سرا شاعر ءِ باہندی سوگوئی چہ کرنانی کرناں بیان ءَ پیداک انت۔ شاعر ءِ لبزانی دومی مڈی ءُ متاہ آئی ءِ وانگ ءُ زانگ ءِ سرا انت۔ شاعر چہ اے ہر دو پیمیں لبزاں گوں کار گریت ءُ وتی شاعری ءِ تہا اشاں کارمرز کنت۔ اگاں شاعر وتی شاعری ءِ تہا امروشی لبزاں کارمرز کنت، گڑا اے لبز نگوشوک ءُ اشکنوک ءِ سرا زوت اثر کننت، پرچے کہ اے لبز یک میراثی ءُ دودمانی مڈی ءِ صورت ءَ نگوشوک ءِ دیما موجود بنت۔ زبان ءِ کماہگ ءُ کارمرزی بندرا یک دودمانی بزاں معاشرتی کار و کردے، پرچا کہ چہ لفظانی وسیلگا یک دگریا گوں گپ و گالوار و نند و گند ممکن بیت و ہمے چیز باہندی و دماگی کالبانی تہا بنیات جوڑ بیت۔ ہمک زبان وتی ہاسیں دودمانی و راجمانی پشدری داریت کہ ایشی ءِ بنیات و ہشت عامیں گالوار و گپاں بگر داں زندگی ءِ تیوگیں بنگپانی و ہر یک شے و ہر یک کردے ءِ سرا ایر بیت۔ زبان ءِ مانا و بزانت چرائی ءِ نند و نیادی پژدر و شم و شینکاں پدرا و سارا بیت۔ چہ ہمے نند و نیادی و دودمانی کار و کردا گوں زبان یک زندگیں گواچنی ءِ صورتا نند و نیادی رابطگی ءِ وسیلہ ٹہیت۔ ہردیں کہ شاعر اے پیمیں لفظاں وتی زانتکاری ءِ بنیاد ٹاہینیت، گڑا بے پجاریں لفظانی ہیئتاں چہ ماناہانی درگیجگ و ودی کنگ ءِ کوشست کنت۔ پرچی کہ نگوشوک ءِ دماگ چہ اے بے پجاریں لفظانی ہیئت ءَ ودی کنگ ءِ کوشست کنت۔ پرچی کہ نگوشوک ءِ دماگ چہ اے بے پجاریں لفظانی ہیئت و جاوراں گوں باہندی صورت ءَ نزیک تر بیت۔ پمیشکا آیانا شاعر ءِ تجربت ءَ گوں یک باہندی ہم تبی و ہم کوپگی دارگ ءَ پہ ہچ اڑاند و مشکلے پیش نہ انت۔ ورڈز ورتھ اولی رومانوی شاعر انت کہ آئی ءَ بیگاہ بانگہی گزران ءِ لفظانی کارمرزی و کمایگ ءِ سرا باز زور داتگ ات۔ ورڈز ورتھ ءِ لسانی رہبند 18می صدی ءِ کلاسیکی شاعری ءِ وڑ و بھیر ءِ ہلاپ ات، چیا کہ کلاسیکی شاعری ءِ تہا لفظ و چیدگانی مانا و بزانت بستگیں و ٹکیں مانا و بزانتانی چاگرد ءَ تر اتنت و ہمے پیمیں شاعری ءَ را برزتریں و جوانتریں شاعری گوشگ۔ شاعری ءِ تہا لفظانی باروا ہچ پیمیں پرک و تپاوت، بزاں علمی و بے علمی ءِ ہڑاند و جیڑہ یا گوشگ کہ پلاں لفظ لبزانکی انت و پلاں لفظ غیر لبزانکی، پلاں لفظ شر انت و پلاں ہراب انت، جاہیگی و جوانیں گپے نہ انت، پرچی کہ شاعر ءِ دیما لفظانی ہزانگ و جوہانی موجود بیت و ہردیں کہ آ ہمیشانی حوالگ ءَ گوں سوج و بچار کنت، تا لفظانی گچینکاری و کارمرزی ءِ وہدا ہچ وڑیں پرک و تپاوتے ایر نہ کنت۔ شعر ءِ تہا ہر پیمیں لفظ کارمرز کنگ بنت۔ بنی و بندری چیز لفظانی علمی و بے علمی نہ انت، لفظانکی و غیر لفظانکی نہ انت، بلکیں شاعر ءِ سرا انت کہ آ لفظاں گوں چہ پیما انصاف کنت و چہ پیما اشاں وتی شاعری ءِ بنگپ ٹاہینیت۔ بندرا ہچ لفظ شاعرانہ و بے شاعرانہ نہ بیت، پمیشکا شعر ءِ وتی ہاسیں ڈکشنے نہ بیت، بلکیں اے شاعر ءِ دستا انت کہ آ لفظاں چون کارمرز کنت و چہ پیما رد و بند دنت۔ پہ مثال ءَ، اگاں ہمروچی زند ءِ لفظاناں شاعرانہ ڈکشن ءِ معیار و قدرے ٹاہینگ ءَ بروت، تا اے المی نہ انت کہ ہمے معیار ہر جاگہ کامیاب و سوبین بہ بیت۔ پرچہ کہ باز وہد ءَ چوش ہم بیت کہ عامیں و بیگاہ بانگہی روز روزینی گزران ءِ لفظ شاعر ءِ تجربت ءِ گڑمنجی ءَ را یلویں و سرجمیں صورت ءَ درشان کنگ ءِ قابل نہ بنت۔ چوشیں جاورال ءِ توکا آ علمی و بے علمی بزاں ہر پیمیں لفظاں گوں کار بندیت، چوش کہ اردو شاعری ءِ تہا اقبال ءِ مثال انت۔ آئی ءَ وتی شاعری ءِ توکا سائنسی، فلسفیانہ و صوفیانہ لبز و گالبند کارمرز کتگ انت، پرچہ کہ آئی ءِ تخلیقی تجربت ءِ تلگ بزاں سطح فلسفیانہ نہ انت۔ شاعرانہ و بے شاعرانہ لفظانی بحث و تران، لسانی لیکہ و لسانی حرمت ءِ بحث و تران انت۔ ہر سسا ساچی دور ءِ لفظانی قدر و نیاد و ایشی ءِ لیکہ وتی وہد و نوبتانی جاگیری ءَ کنت۔ ہر زمانگ ءِ نسل وتی وہد ءِ نند و نیادی و دودمانی لوٹ و گزرانی آسر و نتیجہانی حوالگاں گوں وتی دور ءِ باہندی و دماگی کالباں ساچیت و دیما کاریت۔ ہمے دودمانی کار و کرد ءِ سوبا شعری زبان وتارا زندگ و برجاہ داریت۔ لفظانی قدر و نیاد وتی وہد ءِ میل و وہیر ءِ سبب ءَ بدل بوان ءَ رونت۔ بازیں لفظ وتی زیادہیں کارمرزی و کماگ ءِ سوب ءَ زوت پیر و بے ارواہ بنت۔ آس کہ آ لفظ وتی معنی و بزانت ءِ برہلاپ دری زیبائی و نمائشت ءِ ہاترا کارمرز کنگ بنت، زوت بیگواہ و بے ارواہ بنت، پرچہ کہ آ وتی معنی و بزانتانی درستیں امیت و گماناناں گار کنت نندیت۔ لبزانی مانا و بزانت یک ہاسیں نند و نیادی و دودمانی پژدری ءِ سوب ءَ ردوم زیرنت و ہردیں کہ نند و نیادی پژدر و شم و شینک بدل بنت، گڑا لبزانی مانا و بزانت داں بدلی سدلی ءِ واہگدار بنت۔ اگاں مرچاں ہچ غزل گوشوکے غزل ءِ بستگیں و رواج گپتگیں کالبانی تہا نوکیں دور ءِ دماگی و باہندی ویل و واقعاناں پیش کنگ ءِ کوشست ءَ کنت، تہ آ چڑو ہما کوہنیں وڑ و بہرانی رندگیری ءَ کنت۔ بزاں آ نوکیں دور ءِ لسانی راہ و راہبندانی منکر انت و آ غزل ءِ کوہنیں قدر و کیلوانی بندیگ بیگ ءِ سوب ءَ وتی چاگرد ءِ بدل بوؤکیں لسانی کالباں چہ سہی و سرپد نہ انت۔ ایشی ءِ برہلاپ رژنا پگریں شاعر وتی دور ءِ لسانی کالباناں گوں وتارا ہمدپ و ہمتنگ کنان ءَ وتی ازم ءَ را براہداری و شاہگانی بخشیت۔ ہردیں کہ لبز بے ساہ و بے ارواہ بنت، گڑا شاعر ءِ دیما بلاہیں ہڑاند و مسئلہ یے ودی بیت، چیا کہ نوکیں لبزانی زنک ءِ کرد بزاں جسمانی تولید ءِ عمل چہ آئی ءِ وس ءَ ڈنی چیزے۔ پمیشکا اے چیز ءِ ہاترا ضروری انت کہ شاعر وتارا دودمانی عمل ءَ گوں ہمگرنچ بہ کنت و وتی جندی فرہنگ ءِ دوارگیری ءَ بہ کنت۔ اگاں آ بے پجاریں لبزاناں وتی شعری فرہنگ ءِ بارے نہ ٹہینیت، تہ آئی ءِ شاعری بے ساہیں و پیریں لبزانی یک امبارے ٹہیت۔ چوشیں جاوراں چہ پاریزگ ءِ ہاترا ہوشمندیں سرحالیں شاعر کوہنیں زبان ءِ معنی گمان و امکاناتانی و نوکیں گالوارانی صلاحیتاناں چار و چکاسیت و نوکیں لسانی بنشتی ءِ ایر کنگ ءِ کوشست کنت۔ نوکیں لسانی ٹاہشت بزاں نئی لسانی تشکیل ءِ تجربت بندرا شاعر ءِ باہندی تجربتے زانگ بیت، پرچہ کہ ہردیں کہ آ رواج گپتگیں کالباناں وتی تلتوکیں گڑمنجیں تجربتانی درشانی و درانگازی ءِ لائق نہ پہمیت، گڑا آ نوکیں لسانی کالبے دیما کاریت۔ چوش کہ اردو شاعری ءِ توکا اقبال ءِ شاعری لسانی ٹاہشت ءِ یک الکاپیں درورے۔ اقبال ءِ توکا لفظانی یک بلاہیں جوہانے مان انت کہ ایشی توکا اردو، عربی، فارسی، ہندی و انگریزی ءِ لفظ گالبند و جوڑاں بزاں اصطلاح ہوار انت و چوشیں دگہ بازیں لفظ کہ آ چہ شاعری ءِ کارپڑا خارج زانگ بیت انت یا کہ آیانا غیر شاعرانہ گوشتگ ءَ شت۔ اقبال ءَ وتی غزل و لچہ ہر دکانی توکا کارمرز کتگ انت۔ اقبال ءَ چیدگ، شبین و چارہ لفظانی پجاریں ہیئت و جاوراناں یک نوکیں شم و شینکے ءِ حوالگاں گوں کارمرز کنان ءَ اشانی مانا و بزانت پہک ءَ بدل کتگ انت۔ اقبال ءِ لسانی ٹاہشت ءِ کرد بندرا آئی ءِ دماگی و باہندی تجربت ءَ گوں بندوک انت۔ اقبال ءَ وتی تجربتانی کنگ ءِ ہاترا ہمے وڑیں زبان و لہجگے دیما آورتگ کہ چریشی ءَ پیش اردو شاعری ءِ تکا ایشی ءِ مثال و درور گندگ نہ بیت۔ چریشی ءَ ابید یک کلاسیکی شاعری ءِ بئیگ ءِ حیثیت ءَ اقبال ءَ کوہنیں و ہاسیں لسانی کالب ءَ را داں اے حد ءَ کارمرز کتگ کہ ایشی ءِ مانا و بزانتاناں داں کمال ءِ وہد ءَ پجارینتگ۔ دومی میان استمانی جنگ ءِ وہد ءِ شاعرانی گورا کہ اشانی توکا دیمرئی پسند و غیر دیمرئی پسند ہر دو پیمیں شاعر گون انت، ہم نوکیں لسانی کالب ءِ مارشت ءَ گندگ ءَ کاینت۔ دیمرئی پسندیں شاعرانی برہلاپ میر حاجی، نون میم راشد و دومی شاعرانی لسانی لیکہ یک جہلانکیں تجربتی ءِ تصور و لیکہ ءِ واہند انت۔ پہ آسیا میر حاجی ءِ لچہانی توکا لبزانی کارمرزی وڑ وڑیں ہیئتانی جاگیری ءَ کن انت۔ آئی ءِ گورا لبز چڑ و درشانی ءِ وسیلگ نہ انت، بلکہ لیکہ و رابطگی ءِ حیثیت ءَ دار انت۔ میر حاجی و راشد ءِ نسل ءِ لسانی لیکہ یک ہاسیں دورے ءِ واہند انت۔ نوکیں لسانی ٹاہشت ءِ سلسلہ 947 ءَ پدیگیں پاکستانی شاعرانی گورا باز زیات گندگ بیت۔ 958 ءِ شاعرانی یک دگہ نسلے کہ آئی توکا منیر نیازی، سلیم الرحمن، افتخار جالب، انیس ناگی، عباس اطہر، اختر حسن و زاہد ڈار ءِ نام گرگ بنت۔ ماں نوکیں لسانی راہ و راہبندے ءِ ٹاہشت ءَ دزگٹ انت۔ اے شاعرانی لسانی ہیال و لیکہ داں مزنیں حدے ءَ گوں میر حاجی و راشد ءِ نسل ءِ لیکہ و ہیالاں گوں نزیک تر انت۔ بلے اشانی لسانی وڑ و بیر ءِ مانا و بزانت کمے جتا و گستا گندگ بیت۔ اشانی لسانی گالوار چہ علامتاں گوں ودی بیت و اشانی گورا لبزانی کماگ باز جہلانک و گڑ و منج گندگ بیت۔ بندرا زبان ءِ وس و واک چہ لسانی ٹاہشت بزاں لسانی تشکیل ءِ کار و کرد ءِ سبب ءَ برجاہ و مھکم بیت۔ لسانی ٹاہشت ءِ تہا نابروبری و آ نہوری بزاں عدم توازن باز برا دو مطلب ءَ ودی کنت۔ کردے وہداں شاعر لفظاناں داں اے وہدا بارت، جندی بزاں شخصی ٹاہینیت کہ چہ دری دنیا ءَ لفظ وتی سیادی و رشتگاں سندیت۔ ہمے لفظ شاعر ءِ تجربت و زانتکاری ءِ زبان بلکن بنت، بلے دودمانی تجربت ءِ زبان بہ بوت نہ کنت۔ لس گپ و ہوار ءِ تہا اگاں لفظ رسانکی بزاں کمیونیکیٹیو بنت، اے شاعر ءِ تہا اشانی کارمرزی مارشتی بزاں ریپرزنٹیشنل، بزاں تاثراتی بیت و آ وڑ وڑیں مارشت و لیکہانی چیدگ بزاں علامت بنت۔ لفظ شاعر ءِ ہاترا تجربت و درانگازی ءِ وسیلگ بنت و ہمے لفظانی شرتریں و جوانتریں کماہگ ءِ سوب ءَ شاعر وتی تجربت ءِ دروشم و گوناپاں پدرا و سہرا کنت۔ ماہتاک بلوچی کوئٹہ، جون 2014۔ History maker Balochi.